دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی منی دیما انت کتاب سید ہاشمی ءِ شاعری ءِ گچینی لبزانی بزانت، سید ہاشمی ءِ گال امبار۔ اے کتاب ءِ پولکار انت ڈاکٹر رحیم مہر بلوچ۔ و اے کتاب چاپ بوتہ جون 2022 ءَ چہ شعبہ بلوچی جامعہ بلوچستان کوئٹہ ءِ نیمگ ءَ۔ بیا ات گڑا رویں ہمے نبشتانک ءِ نیمگ ءَ کہ انگر و ترونگل ءِ گچینی لبزانی بزانت انت، رحیم مہر ءَ درگیتکگ ات۔ ما چاریں کہ اے لبزانی بزانت چی انت کہ شعرانی تہا کارمرز کنگ بوتگ انت۔ من دلجماں منی واہگ آ مست ءَ ہیرماد کنت۔ من اشکتگ کہ آ دابانی گلپری ترند انت۔ ادا اشتا یک لبزے کارمرز بوتہ، ایرماد۔ اشی بزانت جہل کپگ، چہ برزی ءَ جہلاد بیگ، مستی و جوش ءِ کم بیگ و آرام بیگ، ایرماد بیگ، سوہ کنگ، مستی ءِ جہل کپگ، سرگ و ایرموش۔ اے شعر ءِ اندرا ایرموش و ایرماد کنگ ءَ پہ کارمرد بوتگ۔ دگہ شعرے، نی دپ و ہاپ نہ بیت جنگی بٹالاں بگوش، کسہاں زہم جنیں سرپنجگ و باسکاں کنیں۔ بٹال کہ ایشی تہا ہمے گال کارمرز بوتہ، بزاں چہ گرانیں و سکیں کارے کنگ ءَ رند آئی ءِ داستان ءِ بیان کنگ ءَ بٹال کنگ یا بٹال جنگ گوشنت۔ بیان، بڑال، بڈال، وشگپی ءَ ہم گوشنت۔ بتلے است انت کہ من دپ ءَ جنگانی بٹال وش انت، مرد ہما انت کہ پسواں بیار انت۔ دگہ شعر انت کہ ہمل دوشی سریگ و پیلہ و سرچادری اتکگ، تہاریں کل ءَ رکشوکیں سہیل ءِ دروری اتکگ۔ ایشی تہا یک لبزے کارمرز بوتہ، پیلہ، بزاں پیلو، پیلو، آبریشم، یک آبریشمی سریگی ءِ نام انت۔ ہما آبریشم ءَ گوشنت کہ دنیگا کرم ءَ پتاتگ، کولک انت۔ مارتگ تانجو من بے گنجیں زہیرانی کہ وتی جاہ و دیاراں چہ شمشکار نباں۔ تانجو، ایشی تہا تانجو گال کارمرز بوتہ، بزاں گد ءِ دراجی ءِ بندیک، پہنات ءِ بندیکاں اوتاگ گوشنت۔ ہما بندیک ءِ ٹال کہ گد ءِ دراجی ءَ انت۔ تانجو مارگ، بزاں تانجوانی تچ کنگ ءَ رند جولایگ موش گرادیت و ہمے تانجواں مشان ءَ روت و کئیت، تاکہ بندیک زبر بہ بنت۔ ایشی ءَ گوشنت تانجو مارگ۔ شے مرید ءِ لچہ ءِ یک بندے، من زہیرانی تانجواں ماراں۔ سید ءِ دگہ یک شعرے کہ من پٹ و کوہ سراں ہور شلان انت و گوزنت، سبزگ و تلی بہاراں چہ شمشکار نباں۔ ایشی تہا یک گالے کارمرزگ بوتہ، تلی بہار۔ بزاں جمپ، برزگ، ڈن و وڈاں ہما برزگ کہ آئی ءِ سرا یا کرا نوکاپ جم بہ بیت۔ ہما آپ کہ جنگل ءَ برزگیں جاگہے ءَ داریت۔ اے شعر ءِ اندرا ہمے تل ءِ کش رستگیں بہار ءِ ذکر کنگ بوتگ۔ ٹیل و کرپاسیگ ءَ دل آس ءَ گبے مان داشتگ ات، توسگ ءَ بے آسریں جہدے کتگ ارساں منی۔ ٹیل، اے کاہے کہ گندیم ءِ کشار ءَ رودیت، گوں یک ٹالے ءِ کشا کسانکیں شاہوک انت کہ زردیں پلش پر، ایشی تاکاں ورنت و اے سوچاک انت۔ دگہ یک شعرے کہ دل پہ دنتان ہم دائمی یات دارگ نہ بیت، برتگیں بند پہ چنک و لاکوٹ بندگ نہ بیت۔ ایشی تہا چنک و لاکوٹ اے شعر ءِ تہا کارمرز کنگ بوتگ۔ اے شعر ءِ اندرا ماورگے ہم کارمرز بوتگ کہ دل ءَ پہ دنتان دارگ، کہ ایشی ءِ بزانت ہمیش انت کہ سگ و اوپار ہم کنگ بوت کنت۔ بلے دومی بند ءَ برتگیں بند ءَ پہ چنک و لاکوٹ بندگ ءِ کردار ءَ نہ منگ و ایر جنگ بوتگ۔ سرجمیں مانا ہمیش بوت کنت کہ دل وڑے نہ وڑے ءَ رد دیگ و ساڑینگ بوت کنت، بلے راستیں جیڑہ پہ دروگیں تسلا اندیم بوت نہ کننت۔ چنک و لاکوٹ چوناہا دو جتاہیں لبز انت، بلے وت مہ وت نزیک انت، پمیشکا شاعر ءَ پجیگ ءَ کارمرد کتگ انت۔ بزاں یک مشتے ہاک چنکے بیت و دوئیں دستاں پر کہ کنئے تہ لاکوٹ گوشگ بیت۔ یک اناگہ گار بوت کپودر ہدرم گوری، گوں وتا برتے شادی و شکل زیمری۔ ایشی تہا گالے کارمرز بوتگ درم گوری۔ گٹی، آر، سہر ءِ مہرگ و مرواردانی جوڑ کتگیں گوری۔ بالی یا گسی مرگ ءِ گردن ءِ توک یا اسپیتیں نشان۔ درم گور، ہما کہ درمی گورا انت۔ چو کہ دکنی ئیں کروس ءَ چرس تئی پاد اتکگ انت۔ چہ کیا کشتگ، کیا داتگ چشیں کینگ ترا؟ گوشتہ دکنی ئیں کروس کارمرزگ بوتہ، بزاں ہما کروس کہ آئی ءِ سیادی چہ دکن ءَ انت۔ دکن ہندوستان ءِ یک شہرے ءِ نام انت۔ اود ءِ کروس پہ مڑ و جنگ ءَ نامدار انت۔ اے شعر ءِ اندر ءَ شاعر ءَ ہمے نسبت ءَ پہ شبین اے لبز کارمرد کتگ۔ کرتگ پہ جوانی سوج و سر مرداں پیسری، ریزمے واہگ گپت چہ چیر و اندری۔ ریزم، بزاں رمیز، دار ءِ وروکیں کرم، اے شعر ءِ اندر ءَ پہ شبین کارمرزگ بوتگ۔ واب ہیالے و کلہے منا یات انت انگت، لیب جاہانی زباراں چہ شمشکار نباں۔ زبار، بزاں ریک ہواریں ہاک، نرمیں سنگ ءِ ریک۔ دگہ شعرے دلگوش کنگ کہ واب ہیالے ہم چو منی ڈیلا شک نہ کنت۔ واب ہیالے ہم چو منی ڈیلا شک نہ کنت، زرت منا وہدا بے گمانی گوں زمبلاں۔ زمبل، مزنیں دو مردمی دار ءِ تگاری کہ آئی ءِ سرا گل ایر کننت و بان ءِ بندگ ءَ کارمرد کننت۔ گل کش، ترندیں اتی، ترندیں ہنزک، ادا شاعر ءَ عذاب کشگ ءِ رعایت ءَ کارمرد کرتگ۔ کوڑہیں دنیا چہ منی دیما ایر شپیت۔ کوڑہیں دنیا چہ منی دیما ایر شپیت، شکلیں ساؤں ژندیں سندرکا چہ زہیت۔ سندرک، سندروک پہ ساہگ کنگا اشترے کجابہ ءِ سرا بشانہ ءِ وڑیں ساہگے بندنت، ہمیشیا سندروک گوشنت۔ و رحیم مہرا اے گال ءِ بزانت چہ بوہیر کلانچیا جست کتگ۔ یات کاینت منا کاشانی و شمشک انگت، مسکتی ریسک و کناراں چہ شموشکار نہ بنت۔ شمشک، بزاں تنگہ ءِ اڑ کتگیں تاک انت کہ سریگ ءِ دیما جنگ بنت کہ پیشانی ءِ سرا دراجی ءَ لونجان انت۔ طلا یا نگرہ ءِ دگہ لہتیں زیوراں ہم پر بنت۔ تاسپیں دیم پدرا نہ کت ڈنڈاری شپا، کل تہاریں روژنا نہ کت پلیں کپا۔ کرپ، کرپ یا بوٹگے، بزاں درمانے، ایشی ءِ پل باز ڈولدار انت۔ بلوچ ندکار وتی دوست ءَ کرپی پل گوشنت۔ ایشی ءِ تاکانی سرا چوٹیں کنٹگ پر انت کہ جنک چو کہ شمشک ءَ وتی سریگ ءَ جننت۔ اے شعر ءِ اندر ءَ چہر ءِ دروشم ءَ پیش کنگ بوتگ۔ آپ نہ انت، ایشاں ہوار انت ہون ٹپیگیں دلے۔ گوں منی ارسان روچے تئی کلم پر ہور بنت۔ کلم پر، میہک، لونگ، کسانیں سوچاکیں دہلے کہ بزاراں مانی کننت۔ بزاں مسالہ انت، ایشی ہوار گیج انت۔ و پہ درمانی ہم کارمرد بیت۔ کلم پر کمایگ و گورا ہم کنگ بیت کہ چہ ایشی ءَ چہ وشیں بو کیت۔ اے شعر ءِ اندر ءَ ارسانی گوں کلم پراں ہور بئیگ ہمے نسبت ءَ کارمرد کنگ بوتگ۔ سیر دلی چاراں من ترا ہانل امبری، کہ نزاناں کائے کدی کبگیں کوتری۔ کوتری، بزاں کپودر، شعر ءِ اندر ءَ پہ چار کارمرد کنگ بوتگ۔ کوہ و ڈاکانی تہا، ترپ و گتانانی سرا، گوستگیں جنگی حصاراں چہ شمشکار نہ باں۔ شتاک گالے گتان کارمرز کنگ بوتگ۔ کودیم ءِ ہما آپشان و ڈلپادیں زمین کہ گیشتر آئی ءِ سرا سیاہیں گردلیں سنگلک پتار انت۔ ہانلے ہاترا چار گال پدا پر بستگ، گال و گپتار کجا انچش گڈ و ونڈ کناں۔ گڈ و ونڈ، کپ و ڈال، چیزے پہ جوانی نزانگ، انچش رواجی کنگ۔ زبان اوں شہد و پرگال انت، ہبر زانتانی دیوانا، گسد گپتارے دل زاناں پہ من مہربان بوتگ۔ گسد گپتار مورگ ءِ زاتے، آ گسد گواریں کہربا شنزان انت ردی، فاضل ءَ ترمپانی بزانتا گپتگ۔ سید ءِ گورا چہر ءِ دروشما اتکگ۔ بزاں ہما کارست کہ وہدے ہبر کنت تہ آئی ءِ دپ ءِ ہبر چو گسد و مرواردان۔ تاب داتنت لنٹ و لونسا لونس بوتے ٹیٹلک۔ زہر مگر شر چیز چٹیناں بیا بینگ ترا۔ لونسا لونس، لونس پہ لنٹا کارمرد بیت۔ اے شعر ءِ اندرا پہ ماورگ کارمرد بوتگ، بزاں زہر و کار بوگ، ہبر و حالی نہ بوگ۔ دامنش تو گوشئے پرلجیں بچاچ انت گرانیں، سیاہ و متراسی و شہراں چہ شمشکار نباں۔ متراسی، سور، گدے۔ پیلہ و مگناہیں سریگ و سرچادری، ڈول و زیبدار ات ہا عجب بے تل و زری۔ مگنا، آبریشمی سریگ راستی، ایشی ءَ ماہنا ہم گوشنت، چو کہ کاشانی ءَ جوانیں سریگے۔ نہ لوٹاں من نواں سارتیں ہدابندی بہشتیگاں، کہ ملاہاں اے ملکت پہ نماز و روچگاں زرتگ۔ منو بزاں سارتیں ساہگ، بز ساہگیں کاپر، منگیر۔ اونا ناحق ءَ منی پرچہ وتی بڈا کنئے، کئے منی مونسی ءَ کنت اگاں ساہ اوں نسست۔ مونس بزاں گموار، درداں شریدار۔ مونسی بزاں گمواری، درداں شریداری۔ دمانی بیا چہ کاریں ملکمیت ءَ، پہ کش و ارجنگ ساہ اوں زہینتگ۔ ایشی تہا ارجنگ ءِ گال کارمرزگ بوتگ، بزاں ژپگ، دومی نیمگ ءَ کشگ، کش و چیل کنگ، گوں ترندی ءَ کشگ، پہ زور چیزے ءِ پلگ و پچ گرگ، زنگ۔ گوں وتی اکہیں نالان و مزاری دستاں، گوں وتی اکہیں نالان و مزاری دستاں، منا ہادرو کتگ دنیا ءِ گمانی بوراں۔ شتا اکہیں نال کارمرزگ بوتگ، بزاں اپس بور ءِ گلا انت، آئی ءِ ستا انت۔ History maker Balochi.